قال إني جاعلك للناس إماما. خالق الكائنات بحق محمد وآل محمد تسن تمام مؤمنين ومؤمنات دا اس پاک مجلس جو رایا قبول الہی آمین. بانیان مجلس اراکین انجمن حسینیہ انہاں دی یہ محنت خرچ خرجات اے سارا سائی و سامان آل محمد دے دربار وچ قبول الہی آمین. انہاں دے مرحومین نو خالق مغفرت فرما اور انہاں دے رزق و مال وچ خالق برکت عطا فرما. قیامت دے دن احکم الحاکمین او بے نیاز بادشاہ ہر مومن نو لوائے ہم دی چھان نصیب. مریے حسین حسین کر دے اور اٹھی ہوئی علی علی کر دے. اج میں اپنا موضوع کچھ بدلے ہے, رائے دن متواتر میں وہی رکھی رکھے ہے, ولا اور نماز. اج بھی اس واسطے بدلنا پہ پاؤندا ہے جو میں سال ایک دن ہوتا ہے جس دن میں یہ شہادت پڑھنا جڑا حسین کا بہت سونا پوتر اور جیران دے کول تے 22 سال میں متواتر پڑھیا محرم, وہ دو دن چ میں پڑھتا ہوں. دو دن جناب اکبر دیتا, اس دن میر پور تے دینا روڈ بند ہوں گی آئی اتنی مخلوق. اس تو بعد پھر ایک ایک دن نہیں جی. اس واسطے میں نے سارا موضوع اس شہادت واسطے بدلنا پہ ہے جیڑی میں اے قرآن پاک دی آیت پڑھی. آزمایا ابراہیم نو اپنے رب نے نال چند امتحانا دے چند کلمات دے فاتمہن. ابراہیم کامیاب امتحان کامیاب ہو گئے. نتیجے دے وچ خالق نے فرمایا انی جاہلوں کا للناس اماما, آج تو بعد میں تینوں لوگوں دا امام بنا. نبی تاکہ بھی آئیں, خلیل بھی آئیں, نبی بھی آئیں, اللہ دے پیارے نبی آئیں. کانا صدیقا نبیا, سچے نبی. لیکن ان امتحانات تو بعد پھر اللہ نے نتیجہ دیتا کہ اج تو بعد تو لوگاں دا امام ہی بن گیا, چھڑا لوگاں دا. میرے شریفوں الحمدللہ کافی مطالعے والے لوگ تشریف فرماؤ, ہر نبی دا اس دی حیثیت دے مطابق امتحان ہوئے. اے لفظ میں اس وقت آکھن حیثیت دے کہ خالق خود فرمایا ہے کہ میں نبیاں دے درجے کجے نہیں رکھے. دل کر رسلو فضل نہ بعضہم علی بعض, بعض نو بعض تے فضیلت. جڑا آدم دا مقام ہے نوح دا نہیں, جڑا نوح دا ہے موسیٰ دا نہیں, جڑا موسیٰ دا ہے یحییٰ دا نہیں, جڑا یحییٰ دا ہے زکریہ دا نہیں. پھر سارے نبیاں نو ریت بنایا تے حسنین دے نانے نو سردار. امتحان ہر نبی دے جتنی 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 طاقت ہائی, لیکن جس سے دے تھوڑا جیا صبر دا امتحان دا پرچا اگیڑے ودھیا ہے ہر نبی دے صبر دی حد. قدرت دی ذات تے سکدی رہی کہ کوئی آکھیا کوئی ہور امتحان ہے ہی. اس نبی دے بچپن تو امتحان شروع ہے جناب ابراہیم. حضرت ابراہیم دے والد دا نام جناب تارخ,
یہ جڑا آذر لفظ ہے نا اس قرآن دی آیت دیز کالا لے ابھی آذر ساڈے ملک وچ اکثر وڈیرے چاچے نوں بابا سدیا پیندا جڑا پیو تو چھوٹا یا وڈا ہوئے اس نوں پنجاب وچ ہی بابا سدیا نے تے اوتھے وی بابا سدیا پیندا ایران ایران اچ تو اس کو یعنی مذہبیات دے تحت یا اس کلچر دے تحت یہ لفظ آیا اذ قال لابی آذر کہ جدوں ابراہیم نے اپنے بابے آذر نو آکھیا یہ چاچا ہے پیو حضرت دا تارک ہاں اچھا تے پہلا امتحان ہی شروع ہو گیا والد صاحب فوت ہو گئے پرورش آ گئی چاچے جی دے کول تے چاچے جی دی بہت وڈی فیکٹری آئی بتاں دی حضرت ابراہیم نبی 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 بچے جناب ابراہیم کول بانا اسلے توتلی زبان نال بولدے ہیں تے فرماندے ہیں ماتا فر یا احمد چاچا یہ کہ بیٹھے بنے دے ہو کہ بیٹھے بنے دے ہو وہ تک وہ آخنا الہ ہونا یہ ساڑے معبود ہیں یہ ساڑے رب ہیں بیٹا کہ جناب ابراہیم فرمانا تجعلون ہو حولا الہ کا بنے دے تو بیٹھے ہیں دے رب ہی حضرت جناب کچھ وڈیرے ہوتے جتنا عام بچہ مہینے چ ودتا ہے نبی تے امام دن چ ودتا ہے اے قدرت دا قانون ہے دیار دیار نال جناب ابراہیم ودیا ہے جتو گلی آدھی آئی نے گھر فیکٹری والے پاس اتنے ون کے کھلو آدھے ہیں جناب ابراہیم اگو بندے کسی پہ بہن دے ہو تر چار خدا رہنا حضرت ابراہیم اگو فرماونا سارے کم کرو واڈ کئی جی اکل شکل کوئی نہیں وہ پاگل ہو تو گھڑ گھڑ کے بنے دا بیٹھا ساڈا چاچا ہو لکڑیاں دے پتھر دے کلوتریاں سارا دوں بنے دا ہے وہ تو خود بھی ملون ہے جہاں انہوں نے بنایا وہی ملون ہے جہاں انہوں نے پوجا کرے وہی ملون جہاں کہیں تک کوئی روح منگے بھی آنا ہم آتے ہیں جیسا ہی آپ پہ گل کریں چھوڑو وہ دفع کرو اچھا اون ایک دن آکھیں لگا پتہ نہیں کیا ہو گیا بکری گھٹ گئی بندے کئی نہیں پہ آدھے اگے تو روز دہ پندرہ خدا دیہڑی نکل رہے دیا ہوں کئی حضرت ابراہیم اگو فرمانا چاچا پتا میں رکے نہ بنیا کیونکہ سچا نبی آ جھوٹ تو نیڑے نہیں پتا میں رکے نہ تم جی آ اچھا میں اگے پیا نہ بھی میرے کاروبار کی لوگ کیوں ہو گئی اچھا ٹھیک ہے ہوں تیرے دھیمے رہنا میں بڑے سمے ویچ تھی آنا چوک اچ بازار یہ تیری صدا ہے فرمایا بنا دے میں بڑی تین بکری دے وہ جناب ٹوکری دے کت لینے چھوٹے چھوٹے نکے نکے بھیموں بھیموں خدا بنا دے رنگ روغن کر کے اتو تو چاہ لیں دے ہیں سر تے دیشنے چوک بازار دے ویچ زور نار بھویں تے لا الہ الا اور جان دیاں کہیں دی ناک تے کہیں دا کان تے کہیں دی آکھ تے وہ کریک ملیک ہوئے دے ہیں یہ مر کھلو کے پھر میں نے الا ایو الناس احاولا الہکم
المخلوق آئے توڑے خدا ہیں آئے توڑے معبود ہیں لا ينفعون ولا ضرر نئے کہیں نفع دے سکتے ہیں نئے کہیں نقصان دے سکتے ہیں یہ اپنے جوگے نہیں توڑے میں نے کہے کرنا خبردار انہوں نے اللہ واحد لا شریک ہے مصر بے مثال ہے وہ کوئی شریک نہیں وہ کہیں جو نہیں جمعہ نہ وہ تھی جو کوئی جمعہ وہ بے مصر بے مثال ہے کائنات کا مالک ہے انہوں نے خریدو مجھے سرے اپنے مال دی ان تعریف ہوئے یہ جنت رضیم کرے ریاض سین شاہ رنو ملتان میں دے پیا دے کہ میں فرما میں لگی نے باگر پول تے ملا چاہ بڑی سونی پہ کہنا ہوتے چاہ پی ہونی میں کہا ٹھیک ہے جی اللہ گڑیاں مجھے کھڑا رہی ہیں جی تو ایک بابا رہی ہے لمحہ چھپا جا ہوئے چاہ جا آج ایک مارٹے ٹھائے نہیں ہوئے کیلے نال وہ چاہے ہوئے تھے بڑے آنے دے دو لائے لگا بھائی بڑے آنے دے وہاں پیسہ تو ہوں دا آج بڑے آنے پتا چھوٹے ہوں دا پتا ہی کوئی نہیں وہ ریاض انسان رہا کہ جی ایک بابا بیماری دے مارٹے لئی پتے میں کہ چاہ جی رو دی یار کہیں دی اگر بابا اور آمے نا آگے اے سارے مریض چاہی بتائیں کیلے نے ٹھٹھے ہوتے موئے ہو کیوں مخلوق نو بیمار کرے نا وہ بابا پہ کے تو دکار آلے نو فروٹ دی تبھی ہی دکار اے کہ چلو ٹھیک یعنی تعریف اپنی شاید کون کریں دا گھڑ کریں جدو ابراہیم کھلو کے ان کی تعریف کریں جہاں روح منگتا ہونا اچھا تو واپسی تو کیا کریں دے ہیں وہ نانو اکٹھا رکھ کے انہوں نے ٹنگا نے ہرسی کر دیا تو دریب کے ڈایا آن دیا تو ہی رڑی ہوں ہو گئی دیا تو آن کے کوئی سڑ کے دیا خوش الہک پکڑ اپنے خدا وانو نپ نہیں بکے نہیں بکتے کوئی نہیں لیندہ یہ یہ بیکار ہیں اچھا چلو نہیں وکے تے میری ہک خدا دے چار چار دہاڑیاں لگی ہوں تھوڑی سلامت لایا میں یار پر میں نے چاچا کوچ دا عقل تو کم لائے تینوں خدا عقل دتا ہے تو وہ انہوں رب سا دینا یہ چوک تو لائے کے ایتھو دے آن دیا تھا ہی مرین دے آئیں رگڑین دے آئیں تباہ ہوئیں تے میں نوں روک نہیں سکے خدا یوں نہ امتحان بھی کرتے نیڑے آم ہیں میں صاحب زیادہ ہونا چکے یا علی تبھی تو بہت نہیں ہو رہی جلدی میں منزل پہ پہنچا اگو آخری منزل آئی انہوں نے بڑے مرکز آئی انہوں نے کتوں دا جتے سارے رکھے ہوئے ہوں دیکھ دن منے دے ہیں کوئی باہر عید دا اللہ دا حکم ہویا ابراہیم آج انہوں سارے باہر بننا ہیں کہ تم انہوں نے کچھ صفائی کر دے ایک گئے باہر میدان عید مناویں نبی جھل گیا کہ تھوڑا چایا تے ڈھائیں تے سٹھیں تے اللہ اکبر دے نارے تے سارے انہوں ڈھا ڈھو کے بڑے تے موڑے تے وہ تھوڑا رکھ کے آگئے کیا بات آکے تے آنے مسلح عبادت سے بچھا نماز بیٹھا پہنے وہ جیسے ہٹ کے آئے تو دروازہ کھلیا یہ قرآن دی آیا تینے جہے پڑے ہو مہیا فال بھی حال یا تینا وہ ساڑیاں خدا وانا آئے کہیں دھوار کرتے وہ یا کہیں ظلم کیتا ساڑیاں خدا وانا یہ چاچی اور کو لوگ بھولے کہیں دا جور میں کوئی نہیں یہ کم میرے بدریے تھا وہ جدہ دا ہویا ہے نا میرے گھارے اس میری تباہی کر چھو میرے کاروبار ختم ہو دے بتانو یو چنگا نہیں سمجھیں دا ہونے یو سب نمرود حکم دیتا بلا لے ہو بندے گئے ہاں جی جتے انو حاکم نے یاد کیتا ہے نبی فرمایا میں احکم الحاکمین دے دربار اس بیٹھا Hey!
محبوب جیو بلا لیاو. فرمایا میں آکم الحاکمین دے دربار چ بیٹھا. بندے گئے نہ کہ جی اتنا دبیا میں سب تو وڈے حاکم دے دربار چ بیٹھا. چاچے جی ہوری بولے نہ کہ سنے نہیں لفظ وہی تک ہی نہیں پہنچی کہیں دستا فوج دا بھیجا زبردستی پکڑ لیا. عرض کیتی رب کائنات تیری ذات تو سوا میرا اتنے کوئی ہمدرد کوئی نہیں, میرا مونس کوئی نہیں, کوئی میرا بھائیوال کوئی نہیں, یہ سارے مخالف ہیں. یہ اپنے آپ نو خدا سے دینا ہے بادشاہ وقت پہ. میرا تو ایک چاچا وہی مخالف ہے. آواز قدرت آیا مستقل آرام سکون دے نال ٹور تے وائیں دربار ہے تے ویکھیں دربار ہے میں اپنے نبیاں دی عزت بچائندا کیویں. خبردار میں ہاتھ نہیں لاؤنا, دور دور لگے آؤ دربار چ آ گیا. پر میں نے اس پلیت دربار چ میں نے کہہ دیا ہے پلیت دربار چاچی ہری کو بولے نہ کہ بولنا ڈٹھے ڈٹھے کدی تک پہ پیادہ پلیت دربار سدیا کہیں جی بادشاہ ہے وقت نے سدیا. ہاں تو میں سجدہ نہیں کیتا, تو میری تعلیم نہیں کیتی. حضرت پھر میں نے کم وقت سجدہ تک کریندا رب الارباب نو جڑا بے مثل بے مثال ہے. تو ایک پلیت عورت جو جمے ہوئے ہیں کہ میرا رب کائنات دا مالک سجدہ کیا کہ تیرا نام کیڑا. فرمایا ربے ربے یلذی یحیی و یمیت, میرا رب مریندا بھی ہے جیویندا ہی ہے. اے ملونا کہ نہ کہو تو میں کر سکنا. فرمایا تو مار کے جیوا سکنا تو کیا یہ جس بندہ تو قید کی تو ہے حکم دے تو پھاڑی چاڑ کے پھاڑی دے لے کے اگنا چھوڑ دے. کہنے لگا بے کون مردہ پیا ہے جی بھی گیا. حضرت فرمایا اگر تے مویا ہے ہی نہیں تے جے تو اسے گل تے پکا تے بتگا تو رب بے اللہ دی یا تے شمس من المشرق خاتم یا من المغرب. اوے رسول اللہ نو مشرق نو چڑھیندا ہے مغرب لہیندا تو رب تے چاڑ دیندا تے مشرق رب اوے تے اللہ دی کفر کافر مبہوت ہو گیا. لیکن اگر اپنے خدا نواز میرے نال جنگ کرے یہ سارا قرآن کا قصہ نہیں ہے میں تمہیں سنا رہا ہوں. صرف زبان میری ہے باقی قرآن کا. آقا اپنے آپ میرے نہ جنگ کرے ان کی تھی مالک ہوں لیکن لڑنا چاہتا ہے. میں تو ٹھیک ہے تاریخ رکھ دے میرے فوج اندر وردیاں شردیاں سیٹ ہو بجن آوے تھی میرا لشکر اس ہزارہ میلان دے جناب وہ فوج آئے کٹھی میرا لاؤں تو لشکر کٹھے پہ کری آندہ. فرمایا فکر نہ کر میرا لشکر ہی آندہ پہ پہاڑی دے بچوں ایک سراغ جو مچھر دی فوج نکلی اے بیٹھا محال دی چوکی دے ویکھن واسطے تماشا ویکھن کا اتے چڑھ تے جدا بڑے افسراں کئی آونا ہوئے تے سپیشل خان دے بندے نہ کمرے اور نک کالے پاسوں کمانڈر بڑھیا تے ایک پیر ہی کوئی نہ ہو اس میں کسی حج کے ہم اللہ دی فوج دا جلنا ہے جیسے لئے دنی کو سرکار کرے اندر کمرے جمعے کے نوکرانا کے رونی ہیں یوتیاں لائے ہو میرے دیر دماغ یہ حسامان واسطے نہیں حقیقت بیٹھا رہا چکیاں جو تھی مکیاں جو تھی مری اخیر تیئے در فنار ہو اس امتحان تو نکلے نبی آخری امتحان آیا خواب ڈٹھا. میں مطمئن نہ جو تھی میرے نال نہ ڈر دے آندے ہو آخری نتیجہ خواب ڈٹھا جناب ابراہیم اور وہ خواب بڑے لے پتر ہوں دے ہوں یا بنیا انی فدمنا دل منا ازبا ہوک پتر میرا تھی خواب ہی ڈٹھا میں تیرم زبا پہ کریں فنظر مازا ترا تیری کیسرا ہے
سارے بندے پہنچ تا خیر گئے ہو, بولے تھوڑے ہو. ایک گل بہت بڑی وزنی ہے, معلوم میں نہیں ہون دتی تے نہ دیر لگی ہے. پتر کو پیو قتل دا مشورہ پیا پوچھتا ہے, تیری کی صلاح ہے؟ میں جو تینوں ذبح پیا کرے نا, اگو پتر کے آخ یا اب تف الما تو مر ستاجدونی انشاءاللہ من الصابرین. حضرت اسماعیل او لفظ نہیں ہے کہ جڑے پیو آخ کوئی بندہ دھیان رکھنا لو نا تو میری تقریر پہلی جماعت بچے استاد بے بلی بے پکا کوئی یاد رکھنا لو وہ کہ تقریر یاد ہی ہو. میں خواب وچ ڈٹھا ہے تینوں ذبح پیا کرنا, تے فنظر ما ذا ترا, اس تیری اس مسئلے وچ پتہ تیری کی صلاح. ہن اسماعیل اے نہیں فرمایا کہ جویں خواب ڈٹھا ہی نہیں کر دا آیا ہی نہ کرا لی, اس پاس دھیان دے دے کرنا نا. اے نہیں فرمایا ما ترا فی المنام, بابا جی میں خواب ڈٹھا ہی نہیں کر. حکم ہوئے حکم ہویا ہے نا, ان کرو ستا جدونی انشاءاللہ من الصابرین. تسی میں صبر کرنا چ پیسے اس لفظ ثابت کیتا ہے کہ نبیاں دے خواب ہی اللہ دا امر ہوندا. پھر میں نے شاباش میرا بیٹا, میں نے تیرے تو امین بھی ہے چھری چاہی اتھائی دھارج پتھر پہ آجے تو تیرے گڑی تیز کرنا مست, ایک رسی بھی چاہ لے, ایک کپڑا وادو دا چاہیا چاہ کے تے پھر میں نے آجرا پتر نو پانی چھڑا پہ واہا بہت اچھی میں دور ودا تو پہنچ بیٹھے بہنے چوپنیا منٹا تھی میں لایا نا ہنما صاحب, لیکن اج تھوڑا جا سفر کرنا. ٹھڈا پانی پیوا پدر نو جناب اسماعیل فرمائے نے نہیں بابا پیاس کوئی نہیں, ہوں پیتا کہڑے جی تھوڑا جا ہوں پیتا. فرمایا او پیون ہو رہا, اے پیون ہو رہے, جڑا ہن پیوں نہیں اس قیامت تک سنت بننا. یہ وجہ ہے کہ قربانی دے جانور پانی بھی کھاون دا حکم. کئی مذہب دا بندہ ہوئے سنی شی یا کوئی ہوئے جس کو کون ہے قربانی دے لے لا بکرا یا گاں جو اس کو پہلے پانی بھی کھاون واجب ہے, پیوے یا نہ پیوے وہ دی مرضی, دکھاونا واجب. جیڑی وہ گاٹے رسی ہوندی وہ شاعر اللہ ہوندی, اس رسی دی توہین نہ کرو, احترام نہ رکھو کہیں جا دیتے. اور اگر ہو سکے تو اگلے سال وہ ود رسی کم آ وجے, یہ شاعر اللہ دے احترام. اچھا بھائی خدا حافظ خدا حافظ. چلو چلو دروازے تو جتھے نکلے نا دونوں پیو پوتے آباد قدرت ابراہیم, ہوں ٹرن دی ترتیب بدل, اگے تو پچھو اگو آؤں اسماعیل پچھو آ, ہوں تو پچھو ٹور تے اسماعیل نو اگو ٹور, او قربانی ہے تو حاجی ہے. قربانی دا مقام بلند ہے, اگو جناب ہے اسماعیل ٹورے پچھو جناب ہے ابراہیم. بل منا اج پہنچ گیا شیطان ملعون سوچیا آخری بات پہ کرنا اس موضوع دی کہ کچھ دن تک یہ بات یاد رہے. اس ملعون سوچیا بھائی ہر امتحان جو کامیاب ہویا نبی ابراہیم, جی پتر والے مسئلے دی جی کامیاب ہوتا ہے تو تیرا شیطان پونا کہڑے کھاتے تھا, اتھائی تو موقع ہی
کہ پہلا حملہ کر مستور تے جو عورتاں ناقص العقل ہونی ہیں تے اے بدبخت نا پتا جو حاجرہ ہکا جمی ہے اور کافی لوگوں تے شاید نہ پتا ہوتے پتروں اے حلب دے بادشاہ نے کنیز دتی آئی جناب سارا نو نکرانی تے کئی ایڈے چنگے نسب دی تھی اے جو اسے حاضرہ چ محمد ہی بنیا تے اڑی بھی بنیا ہاں جی پہلے ہی دے وینا مستور دے اتھے کم بن بیش آ گیا دروازے تے دروازہ کھٹکایا اسے جناب حاضرہ آہستہ جی آواز نال فرمایا دروازے تے آون والے آ دونوں پیو پودر گھر کوئی نہیں بی بی میں نے تو تھوڑے نال کام ہے میرے نال جی ہاں تسی کون ہو فرمایا شیخ العرب میں پورے عرب دا وڈکا ہوں میں بہت پرانا بی بی میں نبیاں نال ہڈیا کھلا ہوں میرا کم ہے چنگے مشورے دیونے چنگے بندیاں نوں بغیر فیس دے تے ہونی ایک مشورہ دیون واسطے آیا فرمایا کیڑا مشورہ تہن پتا ہے تھوڑے پتر نو کدے لئی مہندا ابراہیم بی بی فرمایا میں تے کوئی جاہل بزرگ ملوم پیو لفظاں دے وچ نقطے ہوندے ہیں جڑے تساں لینے ہوندے ہیں جاہل بزرگ ملوم پیو نا کہ بی بی پتہ لگ گئی جاہل فرمایا تو جو پیانا تیرے پتر نو کدے لگ گیا میرا پتر ہے تے ابراہیم تے کچھ نہیں لگتا نہیں بی بی پتر تو تہاڈا بھی ہے پر ماواں نوں پتر چوکھے ہوندے اندر آ پیارے تے فرمایا جیدے ہی گئے دوئیں کسے چنگے کام نوں گئے اور نہیں بی بی کیا چنگا کام ہاتھ چھری نہ یہ مٹھی آئی ایک رسی آ خواب آیا تے خواب وچ کوندا پیا تے او ہن سچ کرن گے تے بی بی خواب خواب ہوندے گبرو پوتر ہی پہ تلائل کریں نہیں نکل باہر میدان تے چھڑا لا پوتر پہلا کنکر بی بی مار کے فرمایا اللہ لعنت کری شیطان نہ جڑے کنکر لگتے پہ جتے ڈھیر سارے شریف مار بھی گئے نے سویرے یہ پہلا بچہ پتھر جناب حاجرہ مار مرون ہٹ کے آ کہنے لگے تین بی بی کی میں پتہ لگ گیا جو میں شیطان ہاں فرمایا جڑا نبیاں دی بیویاں نو گھروں کڈ کے میدان چ لایا ونجے شیطان چوار دے دور کتنا نوجوان تے تے میرا قبضہ ہوندا ہی ہوندا ادھے آیا اسماعیل جی خواب خواب ہوندے ہیں گبرو آدمی ہے تے ہن چھری چلتی ہے تے بڑا درد ہوتی ہے بچوان انال پہاڑی ہے بچ کے چڑھوان وہ نہیں پڑھ سکتا تین مڑ رہا ہے جناب ابراہیم اسماعیل نے تلے لیٹے ہوئے کنکر مارے تو فرمایا اللہ لعنت کری شیطان آکھے لگا تین بھی پتہ لگ گیا میں شیطان ہاں فرمایا جڑا نبیاں کو اٹھا کے پہاڑیاں تے چڑھائے وہ شیطان کہنے لگا ادھر ہی کام نہ بنے چلو آخری نبی نے بہنا ادھر ہی دیکھ لینا ابراہیم ہوں بڑھڑا ہو گیا ہے ہوں بہتر چ ہو گیا نا جوان پتر نو پہ کون پتر لعنت تریا پتر ابراہیم او اللہ لعنت آخر لگا تین پک لگ گیا میں شیطان
فرمایا جو نبیوں نے موٹے پہ جا کے دماغ صحیح نہیں. بابا یہ رسی کس واسطے؟ میرے پتر میں تینوں دبا کرنا, تم آخر جوان ہے, ہو سکتا چھری چلے تو تیرے ہاتھ پیر ٹمبے. اس واسطے ہاتھ پیر بنتا چا جو ہاتھ پیر ہل لین. ٹھیک ہے بابا, بسم اللہ بنو تو دعا منگیا میں ثابت قدم رہوں. انی وجہت وجه الذی فطر السماوات والارض حنیفا مسلمانا منکم. او دیکھ قدرت اعلی میں حل دے حل چل مچ. او میرا اللہ آئے کے پیو ہوں, او میرا اللہ پتر دی گردن تے پیو دی چھری تلا تم ہر شاید بالا ہو گئی. او میرا اللہ آئے کے پیو ہوں, اے کے پیو ہوں. پوری کائنات وچ آواز قدرت آیا جتنوں درد پیاندا پیڑے چاوے. نکل کے آدھی اللہ میں حاضر ہوں. چھری چل گئی تم کو میں آبا فدائی نہ ہو بے دے بین عظیم. گھبرا نہیں ہے دائدہ بدلہ بڑی قربانی لے لیے, بڑی قربانی حسین لے اللہ دنبا بڑی قربانی نہیں. تم کے رسول فرمائیں دے ہیں انا من الحسین حسین من بھی میں حسین جمعہ دے حسین میرے تر شعبان تو لے کے دہ محرم دی دہ تائیں حسین میرے چ قیامت تائیں میں حسین چ. اسماعیل عرض کیتی ہے اتا تاجے نے انشاءاللہ من الصابرین صبر اتھے آندا جتھے کہ مصیبت آوے, شکر اتھے ہوندا جتھے کہ نعمت آوے. حضرت اسماعیل پہ فرمائیں تو مینوں صبر کرنا چ پیسے. علی اکبر تھے تو فرمائیں بابا میں ہی نٹھا گا میں تن میں خواب ہی ڈٹھا تیرے سینے جو پھل پہ سکتے. اکبر دی آواز آندی تجد اللہ من الشاکرین تو میں نے شکر کرنا رہے جو پہ سکتے. ان تے پہنچ گئے ہونے جڑا کوئی میں پڑھنا چاہوں باید بندہ میں جڑا پورا سال جناب یہ اکبر دی شہادت نہیں پڑھا آکھنا لیا دین چا ذاکر کافی یہ نہیں پڑھنا چاہیے تھا تے پڑھتا ہی رو دے میں عمل کرنا. ایک دن ہوتا محرم کدی ستویں کدی اٹھویں کدی نویں بس وہ دن نہ پڑھن دی وجہ کے مینو یہ نہیں بھی مینو سمجھ نہیں آتی مینو آتا نہیں جی میں ایک بار میں پڑھیا شاید میرے یہ کہیں پڑھے اسی بعد کہیں نہیں پڑھنا. ایک تو جناب حضرت امام حسین علیہ السلام کا فرمان ہے کہ میرے پتر اکبر کی شہادت گھٹ پڑی بہت گھٹ پڑا متا کہیں رون نہ آئے. کڑے دھابی نہ کھاوی ڈٹھا سارے بدن کل زخم زخم مظلوم دے کل بدن تے ڈٹھے تے کل زخم ہی زخم تے تو دے ڈٹھے تے زخم سارے ختم. ادھا مالا کل تو سارا بدن زخمی یا پر میں نے اتھے بلانی جا تے ایک مجلت ہوئی ہے مومن میرے اکبر میں رننے دے سارے زخم دے تے جیڑا نہ روے علی اکبر دے غم میں پر میں نے میں تکلیف ہوں گی اور سر مظلوم دے لفظ نکل دن تا ڈٹھ ہویا جو نہ آئی. اے نان کیوں ہی امیر ہے اللہ بن تکفیر
اپنا ابو سفیان دی دھی آئی ایک جناب اکبر دے نانے دے گھر تے ایک رسول پاک دے گھر ادھا مدرف بھی آئے ادو یہ نانک میں وہ بہت بڑا آدمی آ ابو مرہ سخفی پورے عرب وچ منے ہوئے آدمی آ تے داد کیوں علی دا پوترا اے بوم روندا میرا آقا حسین نانے دے غم وچ بوم روندے ایک دن روندے روندے پاک رسول دی مزار دتے اتھائی اکھ لگ گئی تے پاک رسول ملے خواب وچ میں نے حسین نہ رننا کر عرض کرنے نانا نہ تواڑی تصویر دین جو نکل دی نہ میرا رون گھٹ دا پھر میں نے ہونے بوم جلدی تین اللہ ایک پتر دے دی یہ سکوا میں آپ ہو سکتا جیڑا ٹور اچھی میرے یار ہو سی جیڑا شکل اچھی میرے یار ہو سی جیڑا بولن اچھی میرے یار ہو سی وہ تین اللہ دے سی پتر بدگری سکل ہے بیشک چنانچہ کچھ دن تو بعد علی اکبر دنیا دے آ گئے ایک اتنا پیار کتنا حسین نو اکبر دے نال سوتے تائیں پیو پتر رلے بیٹھے رہندے ہیں سوتے کول جناب اکبر عرض کرے نا بابا ہن سما ہاں میرا پتر منسا جدھر بستر تے اپنے تے آ گیا نا علی اکبر ساتن بعد سات ایک ایک گھنٹے تو بعد حسین ہولے ہولے ڈر کے کشف من صدر لباس سینے تو چادر ہٹا کے تے جھک کے سینہ چوم لا ایک دن جناب لیلا نے ڈٹھا حسین جھک کے پتر دا سینہ پہ چوم دین عرض کر دین بی بی آقا ہون دیں تو تہاڈا نوکر تہاڈے کول بیٹھا رہے بات وہ تھائی یاد کر رہے ہو مولا تو تھا لادے لادے اٹھی کے آن دے ہو تقریب اشارے نال فرمین دن ہولیوں بول مت اکبر یاد نہ ہو اکبر دی نیند رج فرق نہ ہو فرمین دن لیلہ تین پتہ ہی نہیں اکبر دا مقام کی اگر یہ تعویز بن سکے آنا تو میں اکبر نو گلے چ پاؤں بنی ہاشم دیاں بیویاں نو جناب لیلہ سمجھیں دیا بچیاں نو ہاشمی نیگرانو کہ جیڑا بچہ آکھے نا علی اکبر نو سمجھائے کہ اپنی ماں تو پوشاک منگے اس نو بکری پوشاک دے سکے اے بی بی آدھے اچھا تو جیڑے بچے ہوئے بنی ہاشم دے آکھے نا نا جناب علی اکبر نو کہ تو سا اپنی ماں کو نو پوشاک منگو سانوی ملتن اکبر عرض کریں دا میں غریب ماں دا پوتنا میں کیوں مانگ نائن مانگ تے بات تے لیا تا جناب زینہ بے آنے جمدیا لے لیا مبارک دے بیٹ پلیندی پاک سین رہی ہے صرف ویڑے چاہ باندی ہے اکبر دی ماں وہ ویڑے ٹوڑ دا جدے جدے ٹوڑے آنا پچھو ماں آگے دی رہا ویدیاں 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 دیگے رہ لے اٹھی کے اپنے گھر دے ٹردیاں دیا انشاءاللہ جیندہ رہے وے زینب دے پتر بہت کافی وقت ہو گیا میں ان دو بہن پڑھنا اٹھیں دا پیان تاکہ عبادت مکمل ہو جی اے ڈھیر سارا وقت ہو گیا ہے مولا قبول فرما گیا سکھدا رہا حسین کدی منگے یار میں تو شروع کرے نا پچھیاں باتاں تھوڑے دن ہے چن ساریاں دامی دا دیوں ہویا ہے موت دا میدان گرم ہویا ہے ریت دی چھوٹی جی ٹپی دتے حسین اوٹ لا کے لیٹے پے اکبر خیمے چ نکلیا بھائی 18 سال دا کڑیت گبرو کانڈ والے پاسوں
السلام علیک. بہت بڑے دھیان سے بیٹھے ہو اور ایک لمحہ بھی ضائع نہیں کرتا. کنڈ والے پاس آ کے السلام علیکم یا ابی. بابا میرا سلام چند منہ کر کے فرمائیں دے میرا ہی سلام. لے ماتا جی اکبر کیویں آئے ہیں؟ بابا ایک مسئلہ پوچھے. فرمائیں دے پوچھ میرا پت. بابا مالی باغ لیندا ہے کئی بوٹے پھلیندے ہیں کئی نہیں پھلیندے. کئی کچے ڈھائے پاؤندے ہیں کئی پکدے ہیں. بابا مالی دی کیویں نبھدی ہے؟ فرمائیں دے نبھدی ہے. بابا نو دی کتنی عمر آئی؟ فرمائیں دے 2500 سال. تے بابا انجام؟ فرمائیں دے موت. بابا ہدت دا آخر عمر 18 سال ہوئے تے باویں 1000 سال. پتر دم ہوئے کے فرمائیں دے امتحان نہ لائے. اکبر تو میرے امتحان نہ لائے میں حسین ہاں. یہی گل کرنا ہے کر. زمین تے گوڑا لایا بابا سنیا تھی سکھتے رہے ہو میں کش منگا. پھر میں دن میں بھی سکھتا رہا تے ماں ہی سکھتی رہی. مینو حسرت رہی ہے جو کدی میرے منہ در ویکھیا تے جدائیں اٹھا میرے پیراں در اٹھ. تے ماں سکھتی رہی ہے جو کدی ماں تو کش منگیا. بابا حکم دیو پہلے کیڑی گل پوری کراں؟ تو آدر ویکھاں یا ماں نو انجک؟ پھر میں نے میں تے تھائیں بیٹھا پہلے اس اجڑی دروائی جڑی 18 سال دی سکھدی ہے جو کش منگیا. 18 سال دا کڑیا پیچھے دیٹھیا بھٹیاں دے خیمے جو لگ کے اگو جناب عباس کھلوتے غازی. پھر میں نے ترکھا نہ ٹور آرام نہ ٹور میں پوری دیواری نال پیانا انشاءاللہ تینو زین کچھ ناک سی. اپنے خیمے دے چایا ہے ماں ہاتھ چائی بیٹھی آدھی بیٹھی ہے میرا اللہ میں بیگانی کوف دیا ہوں توڑے زین اب پالیا ہے دلتا میں پیوایا پالیا میں جایا میں انشاءاللہ سونا ہو کے مرے. اگر آج فرق آ گیا تار گیا کھنا بیگانی ماں دا پدرا لفظ موے چائن پچھو آواز آئی السلام علیکم یا اماں. اماں میرا سلام ہو بھی پچھے دے منہ کر کے آتی ہے بھول گئی ہے ماں دا خیمہ پچھا رہے. میں تے تیری کنیلا ماں دا خیمہ پچھا رہے گے. یہ پک گئی میں تیری ماں تا میری چھولی اچ ماں دے پیرا دل ویکھ کے آدھے ماں چھولی اچ تبال باندھے. میں تیرا 18 سال دا کڑی ال پر میں دن بال ہے تاوی زینب کان. 18 سال دا ہے تاوی زینب کان میرے کان تبال ہے. سر میری چھولی اچ رکھ تے دھڑ زمین تے رکھ میری حضرت پوری ہوے. دھڑ اکبر رکھے ہے پا دی جھولی اچ اے تلو ہاتھ ولا کے اُتا ولائی تے تے ماں کگی بیٹھی کریں دی انگلی نال ہوں در وے کیا دے اماں میں سنیا ہے تانو حضرت آئی کا جے منگا رو کیا دی ہن مانگ تے بھاویں نہ مانگ
وہ اتنے غریب آج تین پانی نہ دے سک منگن کا موسم تھا آج دا مدینے منگیا میں دے ماں ہوں بھی اما میں کھانے نہ منگتا پانی نہ منگ میرے چند غیرت مند آؤ جیڑی ماں 18 سال فکری رہی ہے جو پتر کا شہ منگیا آج پہلی دفعہ پیادا ہے ازن بل موت اما میں موت دی اجازت ہے سر چاہ کے زمین تے رکھ کے آ دی میں رتوں کی اجازت دیا تیری دادی زہرا آئی آئی لگ کے آدھو اجازت دے دے ماں پتر ملے ماں چومیا پتر جی چومن کا حق جناب فضا کے بیٹی بچپن کے دسائی دی علی دی ماں پتر ڈاڑے سوچ پہ ملتے کتا نہیں سکری ودی آئی آج تو ملنے پہ میں بیٹھی آدھی اشارہ کہیں بد نظر دی نظر نہ لگ میرے سونے پہ لگ دے ہوں اٹھے اما ہوں اجازت ہوں خوشی نال اجازت دیں دے پے ہو ہاں میرا پتر میں خوشی نال اجازت میں سر خرو پہ کہے نہ دادی دے ہوں آیا باہر باہر مولا دے کوڑا بابا ہوں میں نہیں جاستا پھر میں نے اتنا جلدی تے ماں ملنا ہاں بابا ماں ملنا ہے ہاں ہاں ماں تو تو ملنا ہے جیڑی 18 سال گرکے پلے نہیں رہا ہاں بابا اس نے ملنا علی اکبر آیا خیمے دے او میری غیرت مند قوم چمٹ مزدور اکٹھ اللہ اکبر جناب حسین کول آ کے کھلو حسین آدھی اکبر نو لباس میں پوایا ہے پگ تو بن پر میں نے یہ پگ میں بننی ہے تو تسی کنڈ کرو حسین آدھی ایک بیان ہے جو میں کنڈ کرا پر میں نے مندر اوکھا ہے پگ چوائی میرے آقا نے اکبر نے پھر جھکا کی ایک لڑ لما رکھیا بلا میں دے دے ہیں اذا اصابت ہم مصیبہ جسے انہا لفظہ دے ہیں کالو انہا للہ و انہا الہ راجو سہنا دیا امائی ہاں میرا پدر کفن کا پہنڈا اکبر دا جناب پیٹور دا جیدہ نہیں پہ مہتا گھوڑا منگوایا گیا ہے خیمے دیچ مقاب اکبر گھوڑے دے چڑیا پھر میں دن میں دنیا ہے جو توں انہیں لگنا ہے گھوڑے دے دی میں علی بابا لگتا آج چڑھتے خیمے دے ٹھوڑ کے میں نے بکھا اکبر دا گھوڑا ودا ٹھوڑتا ہے اور نوجوان بدلو مندر تجھے بیکھی بیٹھے ہو تو اوکی ہو جیے مندر ہوتی جدا چمٹ مستور نال نال رون دی ودی کئی مہر پہیاں کریں دیو سن کئی دت پہیاں چم دیو سن کئی پہر پہیاں چم دیو سن شاہیوں سلام کر کے اکبر دے بعد باہر آیا دروازے سجے پاس دو ایک نکی بہن دی آواز آئی اکبر میں نے مل پر میں دن میں نہ آدھی اللہ نہیں دوئیاں دے قد اونچی آئے انہا ساریاں تیرا متھا چمیں آئے دو رکاو جو پہر کٹ سجا پہر چم کے آدھی اور تھپے دیواری کبرا دیئے سہرا دے حصے دا بہن صدقہ اکبر دا تھوڑی جوانی میں سلامت دے اور جنہ دعائی وقت میں واقع ہویا اس مصائب دے وچ مالک انہاں دی دعائی قبول فرماوے آخری بہن سنو ہن میرے آقا فرمایا اکبر لائے تے مینوں مل کچھ تے لکھ دین
جڑے گدے ہیں وہ چار چار دفعہ مظلوم نے پتر نو چڑھایا تے ود لہایا آقا مازن درانی سات دفعہ سات دفعہ اکبر لطفہ تے ود چڑھا ادھے بابا آخر میں وجنا دہی اس میں بیتے پہن وہ گلنا کرے تھے ڈر گیا ہے حسین دا پتر یا بوز دلی پہ کریں دا ہے تے بابا بہتر نہیں ہوں میں تو دی اجازت دی پر میں دن ٹھیک چڑھ گھوڑے تھے میرے آقا نے آپ رکھا پتی رو کے آدھے بابا ایک تو جائے دے جو رکھا با تو سی پتو پر میں نے تو شکل رسول ہے تے میں شکل علی ہاں تیرے رکھا پدنا سواب آ چڑھا گھوڑے یا علی مدد آ کے اکبر گھوڑے دی دیئے بیٹھے تو میں یاد پتھے دے رکھ کے آدھے بابا میرا سلام مشکورہ میرا سلام دوہیں قدم گھوڑے چاہے ایک مستور دی آواز آئی اکبر تھوڑا جا رکے رو کے آدھے میں نو کوئی نہ رکے رو کے آدھے تیری بھوپی دی دائیاں تیری ماں دی نو کے رہا اپنا پیسہ دی دی میں کنا دا لڑ چینی ہاں جک کے آپ بیک جنا اکبر چکے آدھوں آسامہ جی ٹھیک دے سجا رولا رو کے آدھے آنے میں نے بھی مل کے رہنی اور میں دیا گا شام دیا بادا رہے جرولا میں جو انتو کا مر گیا جناد اللہ ہے ہوگی جناد اللہ ہے ہوگی بیتے دا چاوانا لہن جناد بیتے دا موالی بیٹھن اتھے کوئی نہ چاہونا لائی تھے نہ چاہونا لہن جناد علی اکبر Thank you.